بريڪنگ نيوز اوهان شيئر ڪنداسين. پڊعيدن ۾ ڪراچي ۾ قتل ٿيل مختيارڪار اعجاز چانڊيو واري واقعي خلاف شهر ۾ شٽربند هڙتال ڪئي وئي آهي. مختيارڪار اعجاز چانڊيو جي قتل خلاف جسقم جي سڏ تي ڪاروبار بند رکيو ويو. شهرين جو چوڻ آهي ته مختيارڪار کي قتل ڪندڙ جوابدارن کي گرفتار ڪيو وڃي. بريڪنگ نيوز اوهان سان پڊعيدن مان شيئر ڪيون پيا. پڊعيدن ۾ ڪراچي ۾ قتل ٿيل مختيارڪار اعجاز چانڊيو واري واقعي خلاف شهر ۾ شٽر بند هڙتال ڪئي وئي آهي. مختيارڪار اعجاز چانڊيو جي قتل خلاف جاسڪم جي سڏ تي ڪاروبار بند رکيو ويو. شهرين جو چوڻ آهي ته مختيارڪار کي قتل ڪندڙ جوابدارن کي گرفتار ڪيو وڃي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا. ڪراچي ۾ قتل ٿيل مختيارڪار اعجاز چانڊيو واري واقعي خلاف شهر ۾ شٽر بند هڙتال ڪئي وئي آهي. مختيارڪار اعجاز چانڊيو جي قتل خلاف جاسڪم جي سڏ تي ڪاروبار بند رکيو ويو آهي. شهرين جو چوڻ آهي ته مختيارڪار کي قتل ڪندڙ جوابدارن کي جلد گرفتار ڪيو وڃي.